پهريون چوٿون سال ٿي تون ٽيوشن به ٿو پڙهين، اسڪول به ٿو وڃين، توکي ڪا شيء نٿو ٿئي، مان توکي مٿان هزارين رپيا خرچ ڪيا. يار توکي مان ڇا پڇان، ڪهڙا ڇا هي، اڙي ها هي ڇا لکيو اٿن ٻڌاء. مونکي نٿو اچي. وري ڏٺئي ڪيئي نه ظلم، اڃا جي ته مان پڙهيل آهيان، هي ظلم آ ڪهڙا توکي ڇا ٿو پڙهي اڃا. مونکي نٿو اچي ري جواب. يا حسين بچو هي ڇا لکيل آ. مونکي نٿو اچي بابا سمجهه نه. هي اهو جو اولاد اهو ٿيل آ، ڏٺئي ههڙا لکين رپيا خرچ ٿا ڪيون، چوان ٿو ڇا لکيل آ مونکي نٿو اچي. مونکي نٿو اچي. هل هل ٺيڪ آ، ڪو ٻيو اچي اهڙو ڪو اچي اڄ پڙهيل آ، مونکي لڳي ائين ٿو مان مسئلو اڄ حل ڪرڻو آ. هائو بسم الله، هائو گهڻو پڙهيل آ توهان؟ بسم الله الرحمن الرحيم، ٻڌايو ڇا لکيل آ؟ بس ڪيو ڪر، اڙي ڳوٺارو اهو اٿم ظالم، اوهان دوک بات ڪجو. آمن مولا آمن. هي ڇورو سڌريل اٿئي، هي ڇوري لڳي ٿو ڊپلوما ٿيل آ، هن جي ٻارهين ڊگري آ. ادو السلام عليڪم، عرض آ هڪڙو ڀائو، هي عرض اسان ٻڌايو ڇا مونکي نٿو اچي. بس ڪيئي ڪر هن به، اڙي هي ظلم ڏسو هاڻي. ابا هل مهرباني شيشا لاڪ ڪر، تون به وڃ. او ڀائو ٿورو هيڏي آ، ها ڏسو اهو ڇا ٿو چئي. وڏو جوان ٿو لڳي، اهو ٻڌائيندو ئي. ها ٻڌائيندي، آئون ته ٻڌائيندي. ڀائو السلام عليڪم. وعليڪم السلام. ڀائو تون پاڻ ڪير ايندا؟ مان پاڻ جھڪو آهيان. جھڪو نه وڙا. اي ڪلا ميما دا وڙا ماو. ها نا کياڙي ٿي. ها موکي نورا نا کياڙي ٿو. ٿو. ڏس اڙي هيڏا هيڏا ڀري. اڙي هيڏا ڀري. هيڏا هيڏا ڀري. مونکي نٿو اچي. ها مونکي نٿو اچي. پوء نڪر نه پوء جڳهه بيٺو آهين. توکي به نٿو اچي. وري ڏس ڪو ٻيو اچي اهڙا ڪري. او اهو ڇو؟ هل. ها؟ ايم اين اي پٽ ٿو لڳي، ايم پي اي هو. اهو اهو اهو. سلام ڀاء. سلام. عرض آهي هڪڙو. تنهنجي لکيل ڇا آهي اسان کي سمجهه ۾ نٿو اچي ڀاء. مونکي نٿو اچي. بس اڙي وٺ ڪلو اڙي وري ڪو ٻيو اچي. شو هي اچڻ اهو جيڪو اچي ٿو لڳي ٿو ايم پي ايم اين اي. ها تو کو هوشيار هوندي پوء به. ها ڏس ڏس. السلام عليڪم. وعليڪم السلام بابا. ڪير بابا پاڻ؟ چانڊيو آهيان. ها ڪهڙي رسي پٽ ڪتاب ٿو لڳو اندر. اسان امير ترين ماڻهو ۽ مشڪري آيا. ڊگري وٿي رڳو امير ئي. ڊگري ٻاهرين ملڪ تي پڙهي آيا آهيون. ڪهڙي ملڪ تي پڙهي آيا؟ ڪٿي پڙهي آيا؟ جتي بلاول پڙهي آيو آهي، آمريڪا ۾ لنڊن ۾ تي پڙهي آيا آهيون. پوء هيڏي ٿورو اتي تو ۾ ڪم آ. تون مسئلي کي حل ڪندين. هي ڇا لکيل آ؟ مونکي نٿو اچي. بس مان نه آئي نه، مان ته چوان ڇا لکيل آ؟ مونکي نٿو اچي. بس جتي مونکي نٿو اچي. اڙي ڳوٺ وارا ڪلو هل بابا.